اهي سلام ڏيندو آ. حاتم طئي جي ڌيء قيد بڻجي آئي. حضور عليه الصلوة والسلام جي زماني ۾ ڪلمو اڃا ڪونه پڙهيو هيو حاتم طئي. حاتم طئي نالو ٻڌو آ نه توهان؟ وڏو سخي هو، مشهور ترين سخي هو. حضرت حاتم طئي جي ڌيء قيد بڻجي آئي. حضور عليه الصلوة والسلام ويٺا آهن. روح ڳل ۾ آ، روح ڳل ۾ آ. حضور فرمايو عمر! جي يا رسول الله. فرمايو پنهنجي چادر لاهه ان نياڻي جي مٿي تي ڏي. ان نياڻي جي مٿي تي ڏي. حضور جي بارگاهه ۾ حضرت عمر عرض ڪئي يا رسول الله! هي ته ڪافر جي نياڻي. سرڪار فرمايو نياڻي نياڻي هوندي آ چاهي ڪافر جي هجي چاهي مسلمان جي. نياڻي نياڻي هوندي آ. حضرت عمر فاروق فرمايو ان ٻن شهزادين جو نڪاح ڪنهن سان؟ ڪو چئي فلاڻي سان ڪو چئي فلاڻي سان. بادشاهه جون نياڻيون. حضرت عمر فاروق فرمايو منهنجو فيصلو اهو آ ته بادشاهه جون نياڻيون آهن ته انهن جو نڪاح به بادشاهن جي ٻچن سان ٿيندو. حضرت عمر فاروق فرمايو سهڻي حسين کي سڏ ڪرايو. امام حسين کي سڏ ڪرايو. امام حسين لجپال آيا رضي الله تعالٰي عنه. حضرت عمر فاروق نڪاح پڙهائي حضرت امام حسين سان نڪاح پڙهائي حضرت امام حسين جي حوالي فرمائي ڇڏيو. نڪاح پڙهائڻ وارو حضرت عمر فاروق. نڪاح جنهن جو ٿئي پئي حضرت امام حسين پاڪ. سڀ صحابه گواهه موجود آهن. انهن مان ان ان جو نالو حضرت امام حسين پاڪ جي ان گهر واري جو نالو حضرت شهر بانو رضي الله عنها. ان منجهه امام زين العابدين پيدا ٿيو. هاڻي ٻڌاء ڪهڙو تون فرق ڪندين صحابه ۽ اهل بيت ۾؟ ان مجام حضرت شهر بانو رضي الله عنها مان حضرت امام زين العابدين مان حضرت امام زين العابدين رضي الله تعالٰي عنه پيدا ٿيا. انهن مجام حضرت امام باقر رضي الله تعالٰي عنه پيدا ٿيا. ان مجا امام جعفر صادق پيدا ٿيو. ان مجا امام موسيٰ ڪاظم پيدا ٿيا. ان مجا حضرت امام موسيٰ ڪاظم پيدا ٿيو. ان مجا حضرت محمد پيدا ٿيو. ان مجا حضرت پيران پير دستگير جو والد صاحب حضرت ابو صالح پيدا ٿيو. ان مجا سهڻو دستگير پيدا ٿيو. ان مجا حضرت نسل هلندي هلندي سائين حزب الله شاهه پيدا ٿيا. ته منهنجا عزيز آن محترم تون ڪهڙو فرق ڪندين؟ صحابه جي به محبت دل ۾ رک اور اهل بيت جي محبت به دل ۾ رک. هي اصل اسان جي ايمان اهل سنت و جماعت وارن جو اهو عقيدو آ. اهو پيران پير دستگير جو عقيدو آ. اهو ئي حڪم پيران پير دستگير فرمايو آ. انهي طريقي تي هلو. صحابه سان به محبت رکو. اهل بيت سان به محبت. ته منهنجا عزيزان محترم پنهنجي زندگي ائين فضول نه وڃايو. نماز قرآن سان زندگي گذاريو. اهو ئي اسان جو طريقو مليو آ، اهو اسان کي حڪم مليو آ سهڻي نبي پاڪ جي طرف کان، صحابه جي طرف کان، اهل بيت جي طرف کان، سهڻي دستگير جي طرف کان. نماز جي پابندي ڪيو، قرآن جي تلاوت ڪيو، پاڻ ۾ هڪ ٻئي سان محبت ڪيو. هڪ ٻئي سان نفرتون ختم ڪيو، جيڪي به حضور جا غلام نبي پاڪ عليه الصلوة والسلام جا غلام آهيو، انما المؤمنون اخوة فاصلحوا بين اخويڪم، جيترا به مؤمن آهن سڀ ڀائر آهن، سڀ ڪلمه پڙهڻ وارا پاڻ ۾ ڀائر آهن، ڀائرپي رکو، نفرتون ختم ڪيو، دشمنيون ختم ڪيو، هڪ ٻئي سان الفت سان رهيو، اي منهنجا هٿ ٻڌن، اي منهنجي هٿ ٻڌي ويٺو آهيان، سهڻي دستگير جا مريد آهيو، سڀ حضور عليه الصلوة والسلام جا غلام آهيو، سهڻي دستگير جي طريقي کي اپنايو. الله تبارڪ و تعالي جي بارگاهه ۾ دعا آهي الله اسان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. اسان سڀني جي دلن ۾ سهڻي صحابه جي اهل بيت جي محبت پيدا فرمائي. آمين بجاه النبي الامين واخر دعوانا ان الحمد لله رب العالمين وما توفيقي الا بالله.